Exceptionnel. Salam alaikum les amis, je vous présente. Aïe, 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 aïe. Sosax le fou. الله نديرو هكا ونديرو هكا. مرحبا بك يا ونس عندي في الدار. Tu le bienvenue. الله يبارك فيك. ميرسي مايا. غيبداو يسولوك سمح لنا حنا عارف الناس اش كيديروا. Marié, oui, il a des enfants. Donc s'il vous plaît, هنيو الوقت. Désolée, je devais le dire. Mais c'est important. شوفوا اللي قال شي حاجه ماشي هذيك غادي نبلوكي اولا ثانيا تقولوا لي بيتيز غنحيد لي كومونتير. واو j'ai pas raté le live de gens que je respecte beaucoup. الله يبارك فيكم. merci à vous. شكرا الناس اللي كيتبعوني, شكرا الناس اللي كيتيقوا فيا. ونهار هضرت لكم على يونس الناس تاقوا فيا ومشاو عرفوا اكتشفوا شكون هو واش كيدير. on va encore attendre un petit peu pour qu'on puisse parler. Il a chaque fois ندير لك la clim. Tout va bien. ولا حيد ta veste. Tout va bien. Tout va bien. Il a des enfants, oui, الله يحفظهم ليه. Maya, please, en plus, sa maman lui dit qu'il est trop jeune pour se de les problèmes des filles. Barat Djoujib Sahibek a 26 ans. Il est jeune, mais qu'il est Djouj, 26 ans, c'est tqatlé. Écoutez vos cœurs. Il faut écouter son corps ou là, son cerveau. Stefti Qalbek, bien sûr. Écoutez le cœur, mais chacun place son cœur à un endroit. Ça dépend de placer ton cœur. Peut-être que ton cœur est dans la raison. Il y en a qui ont leur cœur un peu plus bas de la ceinture. Ça dépend où tu places ton cœur. Mais écoute ton cœur. Mais essaie d'identifier il est où ton cœur, où est-ce que tu le passes. Gatlikom, c'est là ma copine, il faut absolument suivre sa page sur Instagram, très intéressante. كنتسناكم الجمعة باش ندير لكم بريزونطاسيون. صبروا. واش سي نورمال فيك الصاد؟ لا. ماك مخرج منك الصونه. مني انا. C'est l'énergie, qu'est-ce que tu veux que je te dise? C'est l'énergie. Mais je suis très heureux d'être sur ta page. Tu savais moi. Depuis le temps qu'on est amis, j'ai jamais eu le plaisir d'être sur ta page. عرفتو je venais de divorcer وكنت مرونه وكنخدم un peu partout. تلاقيت بك حدا l'ancien Luigi. حدا لويجي راسين. Je t'ai vu là-bas, je m'appelle. في ديك الجريده ما عرفتش كنتي كدير. اش كيديروا الناس في الجردة؟ عندك شي حيوان؟ كان عندي حيوان. صافي هو هذاك. جافي ان شيان. الله يرحمه. الله يرحمه مات. مشى للمدينة مشى لعالم اخر. Il a fait de la place. Ouais. Il a fait de la place. شكون هاد الضيف ضرني راسي. انا غنقول لكم تسناو الله يعطيكم الخير. Bonsoir de Perpignan, salut كريمة. Quand est-ce que tu épingles? بلاتي. هيتو نكملوا واحد شويه. C'est la voix intérieure. أنا كنقول avec le temps ما بقيتش كنبغي نسمع القلبي بزاف حيت قلبي بحال كنمشي بالاحاسيس. وليت كنخدم عقلي بزاف سي ميو. واش بالك؟ تخدم عقلك؟ واخا ما تبغيش تخدمو ما يمكنش ما يخدمش. بزمنك كيخدم عقلك. شكون هذا البوغوس؟ اسمح لينا مباصره مع لي فولورز ديالي. كومون tu fais là tu es là الله يعطيك جو ريغارد تو وكنسمع ليه اش كيقولوا. الله يرضي عليكم نونو السعديه هنيونا سدوا عليكم ما تصدعوناش. ان انفيتي دو كاليتي. يس ميرسي. قالت لك تبارك الله ملي كندخل عندك اللايف كنفتخر انني مغربيه. سي لو ماغنيتيزور. على انت ماغنيتيزور. Je suis rien du tout. Je suis ton ami. Et au service des gens. Younes, grâce à lui, je me suis séparée de beaucoup de masques, mais salut à vous deux. Hello. Salut Iman. Instinct, je crois, c'est mieux le cœur. حنا نهضروا على هادشي. École du sens. شكون هادشي؟ راتي بون؟ Non, ça doit être l'école du sens. Ali. كاين بزاف الناس اللي متبعين لاباج ديالك. C'est qui gère la page. D'accord. C'est Ali. Alors, أولاً. Là, c'est pas celle qu'il faut épingler. Yak, d'accord. Ce que je vais faire, c'est... Tu m'écris même ta page pour t'épingler. أنا je me douche en même temps. ما بغيت نفلت والو. مرحبا بكم. Avec MCO, ils vont... Je veux sa page s'il vous plaît. Dina, أنا je vais épingler d'abord la page ديالو. Tout de suite. Ça doit être l'école du sens. Ali. كاين بزاف الناس اللي متبعين لاباج ديالك. كلشي كيسول على الانستغرام ديالك. انا غنبانغلي لكم دابا. انا غنديروا لكم في فنيته. Tu m'as énormément aidé pour dépasser le hagra de la part de mes potes et ma famille. سيدي حيوي. Alors,
لتحت غتلقاو يونس اليحيوي دايره فنيته ايبانغلي هيلو. غادي تدخلوا توركوا على السميه ديالو غتلقاو راسكم في لاباج ديالو. دخلوا تابوناو ومن بعد نشرح لكم اش كاين. J'aimerais bien savoir c'est quoi l'idée de l'école du sens. C'est l'école du sens. Tu veux qu'on en parle? Oui. Alors, l'école du sens est d'abord une expérience de travail sur soi. C'est un travail sur soi. نترجم لك؟ ترجم. يلا. C'est تجربة l'école du sens تجربة باش نخدموا على نفوسنا. كل واحد كيجيب مشاكله ولا بالاهداف ديالو. كاين اللي عنده دي دوي، كاين اللي عنده دي سيباراسيون، كاين اللي اون ريشيرش ايدنتيتير بغا يعرف شكون هو ولا شكون هي، كاين اللي عنده مشكل في علاقات شخصيه، في علاقات زوجيه، كاين اللي باغي غير يتعلم وينفتح ويعرف نفسه ولا نفسها شكون هو ولا شكون هي. Et c'est une formation certifiante. يعني au bout des 9 mois qu'on passe ensemble, c'est une certification et qui permet de pratiquer le métier de coach avec des conditions. واخا بلاتي غنشد معاهم غنشدو دابا دقه لان انا عارفه لا كوميونيتي وعارفه الناس كيفاش كيخدموا. سمعوني مزيان كومون غاترابي لا بروشين برومو. حنا جايين لكم الهضره على هادشي داير هاديكم باش تعرفوا كومون سا سباس. وبلاتي اون فا انفي لي كومونتير بوغ ان بتي مومون باش نهضروا على خاطرنا. داكور غنديرو هكا ديزاكتيفي لي كومونتير كوم سا كيتغلبوا الناس كيبقاو غير سو كي سون فريمون انتريسي بار نوتر سوجي. الوغ برومييرمون جيمري كو الناس يعرفوا شكون انت واش كدير فريمون. انا كنعرفك من ديما كنخدم في انا كنعرفك كونطون كوتش في ديفلوبمون بيرسونيل. تو ايدي بوكو دو جون بزاف الناس. شوفوا اي واحد عنده مشكل مع راسو. كاين بزاف الناس كي سون مال اليز دون لور في. انا جو كوني بوكو دو جون كيقولوا لك ما عرفتش كيفاش جا كيقولوا لي انا جو سي با كيسكو جو فينو فير دون سو موند. ما لقيتش بلاصتي في الخدمه سافا مال في لا فامي سافا مال. وكيبقاو مع الوقت كي اكيوميليو مال على مال à l'âge de 40 ans كتلقى دي فام فيدي avec une maladie بحال دوك لي مالادي كيسميوهم دوك لي مالادي اورفيلين بشي مرضى ما عارفه حتى شنو هي. وعاد كيوليو كيبغيو يعرفوا بوتيتر كيفو غيرير لام غيرير سيغتان كومبورتمون اللي بوتيتر جبناهم من عائلاتنا ولا بور سو بروتيجي. والانسان كينسى راسو. ils savent plus qui ils sont. C'est vrai. Et je pense, selon les gens que je connais, que tu as aidé beaucoup de gens اللي من بعد ولاو كوتش. alors كيفاش من لا غيريزون انك كتساعد الناس على انهم يبراو، كتعاونهم على انهم يكونوا احسن، كتعاونهم على انهم يعرفوا بان ديك الاخطاء الافكار اللي كنكبروا فيها في لا فامي وكيقنعونا بهم كو سي دو فو وكيتليبيراو والوغ طور كيوليو دي كوتش. عافاك عطيني اون اكسبليكاسيون على هذا الفيلم. منين بديتي كدير ديفلوبمون بيرسونيل حتى وليتي كتساعد الناس يوليو حتى هما الوغ طور كيساعدوا الناس؟ Alors, il y a plusieurs questions في السؤال ديالك. D'abord, le coach n'aide pas. On n'aide pas. On accompagne. Le coach ou le thérapeute, quel que soit le thérapeute, celui qui aide, celui qui donne des conseils. Moi, j'ai pas de conseils à donner, même si les gens viennent chercher des conseils. Voilà, des conseils. الناس كيجيو عند ان كوتش باش تقول لهم اش يديروا. لا هذا ماشي هو الكوتشينغ. ماشي هو الكوتشينغ اللي تنامن به. صاحبتك تقدر تقول لك اش دير، شي واحد من عائلتك يقدر يقول لك شنو يدير، الاستاذ يقول لك شنو يدير، لانجينيور لو كونسلتون. لو كوتش il t'accompagne بيان سور عنده دي تكنيك، عنده شخصيته، عنده لو ستيل ديالو. ولكن كنمشيو من المبدا بان الجواب ما عندش الكوتش، عندك انت. ولكن تخصك اللي يعاونك، اللي يفا تونكادري، يفا تاكومبانيي باش نشوفوا باش نوصلوا للجواب اللي يولمك نتيا، اللي يصلح لك نتيا. الكوتش اللي عطاك جواب يعطيك جواب اللي الكوريسبون سون هيستوار لوي، التاريخ ديالي ومبادئي انا وديني انا والتربيه ديالي انا. ولكن نقدر ما يوالمكش نتيا. فهمتي شكون هو الكوتش باش يفرض عليك المبادئ ديالو ولا يجيك هو يعطيك الحرام راه باين، لو مال اي لو بيان راه باينين. ما تحتاجش ان كوتش باش يقول لك هاد الطريق مزيان هاد الطريق الخايب. وما كاينش طريق مزيان وكاين طريق خايب. Chaque chemin, il contient le potentiel du positif et du négatif. Chaque chemin, il contient 100% du potentiel. ما كاينش طريق A اللي مزيانه وطريق B خايبه. A يقدر يكون فيها المزيان والخايب، و B فيه المزيان والخايب. ولو شوا اللي غادي دير فوق ما درتي وكما كان لو شوا اللي غادي دير راه سي لو شوا بارفي، لانه هو اللي فينالمون درتيه. وحتى اذا ما صدقش ماشي مشكل. ما يمكنش ما يصدقش، ما يمكنلكش tu peux pas rater ta vie
ما يمكنش تزقل تافي. ما كاينش شي طريق اللي كيخرجك على حياتك والطريق اللي كيخليك في حياتك. حياتك كاينه وحده، سي ان شومان تراسي avec les succès, avec ce qu'on appelle les erreurs, les échecs, etc. ما يمكنليش نزقل حياتي. Je peux pas rater ma vie. Il y a des gens qui ont raté leur vie. Impossible. Ce que tu appelles rater ta vie, c'est l'expérience que tu es venu vivre sur cette terre. Ça fait partie des expériences. Si tu as été trahi, c'est une expérience parmi les expériences اللي جيتي تعيشيهم. Il a عافاك دابا وكيفاش مثلا الناس كيتفرجوا فينا بيتيتر ils ont pas les moyens ما عندهمش كيفاش يقدروا يكونوا مع ان كوتش. كيف في هذه ديال تو با راتي تا في ديال جينا باش نعيشوا لي زيشيك، جينا باش نستافدوا من هاد لي زيشيك، كيفاش هادو اللي كيتفرجوا تقنعهم بان انيا اوكان مال وماشي مشكل انك تغلطي وماشي مشكل انك تدوزي بمواقف صعيبه بزاف. زعما كيفاش ممكن تخليو من راسهم كاينين دي جون كيكولبابيليز كيقول لك انا غلطت وما كيسمحوش لريوسهم. اي حاجه درتي انا بعدا ما كنامنش باخطاء، ما كاينش حاجه سميتها خطا. ملي كتخطا دي لوسون، ملي كتسمي راسك خطأتي في الحقيقه شنو وقع؟ درتي شي حاجه اللي انت كان شهوتك فيها. يعني ماشي خطا. الخطا من المنظور ديال المبادئ والاخلاق والتربيه وداكشي سي لا مورال. ملي كندخلوا لا مورال عاد كنسميوه خطا ولا ماشي خطا. ولكن في الوقت اللي درتي داكشي اللي غتسميه انت نهار او شهر ولا عام من بعد خطا، في الوقت اللي درتيه ما كانش بالي خطا درتيه لانك انت كتامن به، يا اما الشهوه ديال الوقت او لا ديسيزيون ديال ديك الوقت اللي درتي فيه. سي المجتمع، لا سوسيتي، ليدوكاسيون اللي من بعد غادي تقول لك خطا ولا ماشي خطا. دونك ما يمكنناش نخطئوا اي حاجه كنخطئوا من المنظور ديال شي واحد اخر. ما يمكننا نسميو خطا الا من منظور ديال الدين او ديال التربيه او ديال الثقافه او من منظور ديال العائله. مي في الوقت اللي كندير شي حاجه ربما انا هادشي اللي كنقول ربما خطا فيه، ولكن انا كنقول لكم مامن به في الوقت اللي انا كنقول لكم فيه. ربما عاود تفرج في اللايف نقول راه غلطت يا يونس، ما كانش خصك تقول هاد الهضره هادي، ولكن في الوقت اللي كنقولها جو سوي اليني افيك، متفق مع داكشي اللي كنقول انا. ربما شي واحد فيكم يقول هاد خينا كيخربق كيخطا، ممكن وكتقبلها، ولكن في الوقت اللي انا كنقول الهضره اللي كنقول مآمن بها وبالنسبه لي ماشي خطا. ما يمكن له خطا الا جا شي واحد اخر قال لي يقول لي من المنظور ديالو ومن العقليه ديالو فين كبر كيتسمى ولا انا ندم. ولكن في الوقت اللي كدير شي حاجه ماشي خطا. واخا سؤال كيفكم ايدي لي جون كيفاش الناس يفهموا بان جوستومون عام من بعد يدخلوا لراسهم بان راه ماشي خطا زعما il faut arrêter de culpabiliser. Alors كاين جوج حوايج. اولا ميم لا كولبابيليتي حنا يفو بروندر ان بو دو هوتور، غناخذوا شويه ديال لا ديستانس باش الشمته. انا هو هذا بغيت هذا هو اللي بغيت نقلب عليه. كيفاش نعاونوا الناس اللي كيتفرجوا فينا باسكو بغيت كومون تعاونهم ماشي اون با بارلي دو تو. واش كاينه شي بوسيون ماجيك باش الواحد ما يبقاش تضرو ديك الشمته؟ الوغ انا غنحاولوا نمشيو بعد من هادشي. انا الخدمه ديالي ماشي نحيد الشمته للناس باسكو ما محتاجينش لا كوتش ولا ثيرابوت ولا حتى شي واحد باش تحيد له الشمته. من المنظور ديالي انا امون افي حتى ديك الشمته ياك ملي كتحسي بالشمته حتى ديك الاحساس بالشمته راه سي اون اكسبيريونس ا فيفر. كتربيك الشمته تو تي اون اكسبيريونس ا فيفر. افتخار كنقول الشمته كتربيك. حنا ما كنحيدو حتى حاجه وما كنزيدو حتى شي حاجه. انا بعدا من المنظور ديالي اون اكومباني لي جون باش يتقبلوا حتى الشمته كتقبل وحتى التصرفيقه كتقبل بحال اللي كتقبل الافتخار. علاش لو سونتيمون دو جوا كنبغي نطولو و لو سونتيمون دو تريستيس كنبغي نحيدو بالزربه. Ça c'est juste un instinct de survie. اما الانسان ما مزيوتش باش يعيش غير في لا جوا، غير في الفرحه، غير في الافتخار، غير في لورغازم، غير في لا جويسونس، غير في هذا. ما يمكنش يسكت لك القلب. D'accord. Être un être humain. Donc خاص واحد l'équilibre ما بين. Même pas l'équilibre. Ce que me propose l'univers, je dois le vivre pleinement. اللي جابتو لك الوقت خاصك تاخذ. وما نحاول نخرج من حتى شي حاجه. Ne pas être interventionniste. ماشي الحياه elle te met en face d'une expérience مثلا de tristesse ou de colère ou de peur وتكذب على راسك وتبزز من راسك بانك تخرجي من هذه الاكسبيريونس بالزربه. غنخرجوا منها، ولكن الطريق المختصر اصغر واقصر طريق ان نخرج من ايموسيون اللي ما عجبكش هو انك تعيشها كليا.
ناريف سي اون بون روسيت حيتاش بزاف كيوصلني لي ميساج ديال لي نانا اللي كيكونوا اون سيباراسيون وكتقول لي جو فو لوبلي جاريف با جي مال كنقول لها يفو دوني دو طون هذا سي ان برينسيپ تري امبورطون قبل ما ننسى نقولها بالفرنسي ومن بعد نترجم ce n'est pas le fait ce n'est pas l'événement qui crée la souffrance c'est la résistance à l'événement qui crée la souffrance يعني ماشي داكشي اللي كيوقع لك هو اللي كيخلق الالم ولا الحزن عندك ولا هو اللي كيقصحك اللي كيقصحك انك ما كتبغيش تقبل سي لا ريزيستانس داكشي اللي وقع لك داكشي اللي وقع لك اصلا كيقصح ولكن كتزيدي اون كوش دو ريزيستانس فوق منها ديك لا سي دونك سي لا ريزيستانس كي اوغمونت لا دولور اي لا سوفرانس اي نون با ليفينمون لان ليفينمون بون الدنيا عامره بليزيفينمون فهمتي سي كون تو ريزيست ا ليفينمون واحد مات مثلا الله يرحمه يمكن لك تبدل حتى شي حاجه ملي كتبقى تمشي عند الشوافه ولا tu veux t'accrocher à son âme à son esprit tu veux pas le laisser partir tu ne veux pas le remplacer tu ne veux pas accepter d'être heureuse ما كتقبلش انك تفرح والوالد ولا الوالده الله يرحمهم مات ولا شي حاجه سي سي attachement c'est la résistance qui augmente عاوتاني le deuil اصلا صعيب و quand tu résistes à l'événement tu augmentes encore la douleur دونك اي حاجه وقعت لينا انا اللي وقعت لك انتي وقعت لكم il faut vivre pleinement l'expérience ما تحاولش تخرج منها تصنت لعظامك مثلا تصنت لعظامك الا فيا البكيه نبكي الا فيا البكيه ما نفرجش على راسي انني نضحك الا مخلوع خصني دو لا رياسيورونس داكور خصني نتخلع لا رياسيورونس منين غنجيبها الوغ دابور نعيش الخلعه ديالي الخلعه elle te sauve la vie ملي كتجي تقطع الشارع كتجي تقطع الشانطي ولا الدرب كون ما فيكش الخلعه ما طرتش كتشوفي ا دروات اي ا غوش دونك انا جو نسوي با لو كوتش ما كيحيدش لك الخلعه اللي فيك لان الخلعه اللي فيك elle te rend prudente elle te rend vigilante elle te rend intelligente c'est un instinct de survie كتفيق كنخدموا على الخلعه نخدموا على لا بور مي كتولي سور دوزي كتولي هانديكابونت بقوه اللي مخلوعه ما كتقطعيش الشانطي اما الا فيك الخلعه وكتشوف على اليمين وعلى الشمال قبل ما تقطع هذه سي اون بور كي اوتيل لي زيموسيون خصكم ترحبوا بهم وخصكم تعيشوهم كليا اي بلينمون ما كنحيدوا اوكين ايموسيون تصور ملي كتكون فيك الفرحه واش كتعيط لشي كوتش باش يحيدها منك جامي سي كومبليتمون ستوبيد دو فير سا مي الفرحه لا جوا سي اون ايموسيون علاش لا تريستيس غنعيط للكوتش باش يحيدها مني او لا كولير او لا بور les émotions بديهيا elles sont instinctives c'est les émotions il a l'être humain الانسان كيشعر بهاد الاحاسيس c'est qu'on est ça fait partie de la nature de l'être humain غير on essaie de les comprendre comment on dépasse une peur en la comprenant حاول تفهم فعاود ما تحيد une peur ما يمكنلكش تحيدها ما يمكنلكش تقرر انك تحيد لا peur ولكن يمكن لك انك تحاول تفهمها تربيها تعيش بها on transforme l'énergie. Et quand ça arrive, مثلا ملي كيوصل لهاد الشيء لي كريز دو بانيك وكيولي داك الشيء اللي فيه c'est le surdosage. Dès que ça demande une intervention. Ça veut dire qu'il y a quelque chose qui n'a pas été fait correctement. La peur كتولي مخلطة مع شي حاجة واحدة أخرى كتولي de l'angoisse كتولي de la phobie. À ce moment-là, il faut des traitements vraiment avec des psychothérapeutes, des psychologues, des psychanalystes. C'est pas du coaching. Ou là, dans certains cas, les très poussé, il faut aller voir des psychiatres qui sont des médecins et qui vont poser un diagnostic médical et faire ce qu'il faut faire. En tout cas, sur les problèmes généraux, alhamdoulilah, on n'arrive pas jusque là, mais il faut prendre un peu de hauteur. Sinon, غنبقى معلق بالإيفينمون غنبقى معلق داكشي اللي وقع وغنبقى نزيد une couche de résistance et je ne peux pas sortir de la souffrance. كتولي la souffrance, la douleur كتنمي راسها, elle se nourrit elle-même. دونك انت دابا باش بوغ فولغاريزي ان بو كتقول بنادم ارتاح سميه لونيفير ولا سميه الاله ولا سميه لينيرجي ولا سميه لا كرياسيون ولا سميه شنو بغيتي ولا سميه لو هازار اللي وقع لي كنرحب به بنفس الطريقه انني كنرحب بالفرح وبالافتخار وبالبارطاج وبالسعاده كنرحب بلا تريستيس وبالخلعه لا بور وبلا كولير اكسيتيرا غير ما نربيهمش ما ننميهمش اول حاجه كدير مني كون تي او فون دو ترو كتخمم اول حاجه كدير كتقلب اولا على اول حاجه كدير كتحبس تو اريت دو كروزي ما كتبقاش تحفر
Quand tu es au fond du trou, أول حاجة كدير tu arrêtes de creuser. فهمتي؟ Ce qui nous arrive كنطيح في une tristesse وكنبقى ننميها. كنبقى نعاود الفيلم. Je fais des flashbacks. كاين اللي كيبقى كيعوم في هذيك لا سيتوياسيون. نعيشها. نعيش الظلمه ديال الحفره نعيش الظلمه ديال لو فون دو ترو سي بيان الواحد يعاود الحسابات ديالو فهادشي سي بيان الواحد انه يعاود الحسابات ديالو ويدير واحد بحال انا دي فوا ماشي دي فوا شوي بوكو سا كندير اون كولون وكندير داكشي اللي مزيان درت وداكشي اللي ما كانش خاصني ندير وكنبقى نشوف فيها مزيان. دابا الفلسفه ديالي هي ما كاينش شي حاجه اللي ما كانش خصني ندير اي حاجه وقعات هي اللي كان سي لي بارفيت داكشي اللي وقع هو اللي كان خصو يوقع. ما كاينش ان سيناريو اللي شي حاجه وقعات اللي كان يمكن لها ما توقعش فهمتي لان ما جيتش كنعاود اخر مره ما جيتش غير نعيش الافتخار والفرحه والسعاده جيت نعيش الاحاسيس اللي كيتولدوا من لي زاكسيون من لي ديسيزيون ديالي من القرارات ديالي من الكلام اللي كنقول وتكون الحشومه نقدر نعصبك ونصبر معاه امبوسيبل. واخا دوك القرارات انا كنت عارفه في داك المومون اللي خديتهم بانهم ما مسلكينيش ولكن درتهم ولكن شكون هي المايه اللي في وسط مايه اللي جعلاتك تاخذ ديك القرار كومين مسطيه واحد الوقت فيحمق اذا tu as satisfait المسطيه et tu n'as pas satisfait la raisonnable اذا ارتاحي. ما يمكنش شي واحد يبزز عليك دير شي حاجه ما بغيتيش دير وسورتو فاش كتاخذ انت قرار ولا شي كلمه كتقولها ولا شي قرار اللي كتاخذيه راه هي بليزيور مايا. المشكل هو اننا ما كنبغيو مايا وحده كنبغيو يونس واحد. الوغ فيه انا بعدا فيه بزاف ديال الماياوات مي بيان سور كاينه لا ريزونابل كاينه لا ساج كاينه لا سبيريتويل كاينه الحماقه كاينه ربيعه كاينه فاطمه كاينه عبد القادر كاينه كوتي تري ماسكولين ان كوتي تري ماسكولين عندك لا مايا كي دون ليبر كونترول المايا كي دون لاشي بريز والله حتى كاين لا مايا كي دون لا سيدكسيون اي مايا كي سي ميتر دي باريير il y a tout ça la décision que tu vas prendre tu vas donner la parole à une des Mayas et elle aura toujours raison et les autres auront toujours tort. J'ai toujours raison. Donc, quoi que tu fasses, tu as toujours... Mais c'est vrai, quoi qu'on fasse, on a toujours raison. Il y a une partie de soi qui a raison. Oui, là, je te promets, dis-moi, au fond de moi, quand j'ai raison. درت الخاطر راسي. درت الخاطر لراسي. درتي خاطر لراسك ولا درتي خاطر une dimension de toi. Tu es une femme plurielle. وي j'adore هادشي اللي كتقول كمل. تنطلقوا شويه لي كومونتير. هادشي كتشوف فيا بحال هكا خلعتيني. Voyons s'il y a des questions. Quelle classe cet homme مع الحله. اختي. Donc Comment tu fais alors بقاش دير الله يخليك هاد لي بارفان بحال هكا الله يرضي عليك. بارفان تري زوين تري بون بارفان. ميرسي. وتلقينا زعما تلقي لنا لي كومونتير اللي خسر الهضره غنعاود تخسروا الهضره نعاود نحيد لي كومونتير. تري انتريسون دونك سمح لي وصبر معايا ندورو نقول للبنات اللي كيصيفطوا لي ميساج بزاف نقول للبنات اللي كيبقاو يلوموا ريوسهم ما عندكم لاش تلوموا راسكم ما عندكم لاش تبقاو تأنبوا في ريوسكم عشتوا داكشي اللي كان خاصكم تعيشوه هو السلام ياك الحاجه ملي كتوصل كيف قلنا لي كريز دو بانيك والواحد كيوصل لا ديبرسيون وداكشي الواحد يمشي يدوز il faut traiter à ce moment-là il faut traiter دونك دابا قول لي كاينه واحد الفئه ديال الناس اللي فهموا اليوم شنو ندير مع الخوف من التهديد اللي تعرضت ليه. كمل. سمح لي نقرا شويه بور سي انتريسون بي جافوار لي كوردوني دو كوتش. لي كوردوني دو كوتش هما ايبانغلي لتحت. يونس اليحيوي مكتوب ليا هيلو راه هي تصويرته اون ايبانغلي الفنيته اللي لتحت. غتدخلي لاباج سالي داماس غتدخلوا لاباج وغتلقاو تاع يونس. مايا تري انسيتون برافو مايا تي انفيتي سون على اوتور سا مفي بليزير كنجيب ديما الناس زوينين. كونسيرنون لي فوبي بليز جو اون فوبي دو شا. عافاك شنو هاد لي فوبي عندك دي OK oui on peut alors bon on va décider on va essayer de donner des pistes de réflexion, d'accord? Pour traiter, il faut que je sois avec la personne, on va se connecter à son énergie, etc. Les phobies en général. عافاك انت كتخدم كتكونيكتا مع الانرجي ديال الانسان.
l'énergie, نشوف الانسان نشوف الملامح ديالو نشوف الكلام ديالو le son de sa voix et puis le reste c'est pas des choses à expliquer comme ça. C'est une expérience à vivre. Alors les phobies, c'était la phobie des chats. Des chats. انا عندي ma cousine كتشوف un chat كطير من بلاصتها. J'ai jamais compris ça. OK. Les phobies en général. Quand tu as une phobie le serpent ou le chat, etc., elles ont des significations. Le serpent, le chat, les clowns, les pigeons, les ankbout, sarakzis, etc. ما غندخلوش في الديتاي ديال لا فوبي مي لا فوبي اون جينيرال داكشي اللي مخلوع منه راه ماشي لوبجي دو تا بور سي جوست ان ترانسفير لا بور elle est ailleurs la phobie ديالك elle est ailleurs بحال دابا la phobie des avions la phobie des avions ما معنتهاش كنشوف طياره كنتخلع c'est il faut explorer مثلا la peur de perdre le contrôle. C'est pour ça qu'on a peur des avions. Parce que tu ne contrôles rien. Parce que tu ne contrôles rien. C'est une piste d'exploration مثلا. فهمتي donc انا en apparence كنقول مع نفسي وكنقول للناس عندي la phobie des avions. En réalité, ma vraie peur c'est de lâcher prise complètement, la peur de perdre le contrôle. Wow. Donc la phobie c'est toujours un transfert. D'accord. ديال le chat مثلا ديال الحيوانات. Alors ça peut être lié à un événement. فهمتي يقدر شي واحد انتي ولا شي واحد من العائله اللي ان شا اللي نقاز ولا شي حاجه سا سي دي زيفينمون ولا بعض المرات سي هيريديتير ملي كتشوف ماماك مثلا الوالده ديالك مخلوعه من لي شا انت اون طونك انفون كتقول il faut avoir peur des chats ولا il faut avoir peur des serpents ملي كتشوف كنقول لك بان لي سيربون كيقتلوا avec leur venin كتولي انت كتخاف من هذا mais si on prend un peu de hauteur explorer dans l'énergie de la question qui a été posée explore la séparation. Il y a beaucoup de phobies qui peuvent être liées, et je crois que c'est dans l'énergie de la personne qui a posé ça. Explore s'il y a eu une séparation, ou là, une peur d'une séparation. Ça peut être le fraq مابين الوالدين, ça peut être le fraq من شي بلاد, ça peut être le fraq مع الزوج ولا مع صاحبك ولا شي حاجة. C'est des pistes à explorer. On va essayer de prendre des questions et donner des pistes. On va avoir des pistes de réflexion pour ne pas donner des réponses comme ça. C'est du charlatanisme, on ne peut pas juste balancer des réponses comme ça. Voyons quelles sont vos questions. Prenons des questions qui peuvent intéresser plusieurs de tes followers. Parce que ملي جبدنا لي فوبي عرفتي beaucoup l'avion بزاف قالوا l'avion ou les chats قريتهم بزاف. L'avion c'est souvent la peur de perdre le contrôle. C'est lié aussi à la peur de la mort, évidemment. Beaucoup de phobies sont liées à la peur de la mort. En tout cas, l'avion est très lié à la peur de la mort, c'est normal. Mais surtout, Mahtota c'est posé sur la peur de perdre le contrôle et le refus de lâcher prise. D'accord ? Et normalement, le même problème va se retrouver dans la vie réelle. Il y a des situations où tu vas beaucoup résister. Même si quand tu vas être dans une relation matérielle, tu n'as pas la phobie de l'homme, mais dans cette relation, tu vas être une femme qui veut absolument garder le contrôle. Donc quand on est dans ce qu'on appelle l'hyper-contrôle, très probablement, on a une phobie, mais les situations où on n'a pas le contrôle. Wow, عرفتي دابا كنقرا ديك l'agoraphobie, les gens qui ont peur de marcher dans les espaces ouverts et tout. Incroyable. Ouais, c'est des pistes à explorer. Donc الواحد خاصو يخدم على راسو يقلب il chauffe des thérapeutes. Les phobies ça se traite en 2-3 séances. On traite les phobies لأن on découvre que l'objet de la phobie ce n'est pas vraiment l'objet de la phobie. C'est un transfert que j'ai fait sur cet objet là. اسمح لي واحد المره سولت قالت لك les gens qui n'ont pas les moyens de faire la formation continue ديال l'année قال لك est-ce que tu fais des séances individuelles? Alors, sincèrement, les séances individuelles, c'est pas une décision, pour des raisons de temps, parce que j'interviens en entreprise. On a, alhamdoulilah, plusieurs formations qui sont en cours, en plus de Nefs Magazine, que j'ai le plaisir de diriger. Qui est, je crois que je voulais prendre un exemplaire. Qui est le premier, le seul magazine au Maroc dédié au développement personnel. À la spiritualité, etc. Les salons ou les cabinets. كاين في كيوسك؟ D'accord. موجود في الكيوسك. Donc في الكيوسك يقدروا يلقاو هذا. J'en profite pour un petit coup de promo. Nefs Magazine. Bien sûr, نديروا la promo. Il est dans tous les kiosques, mais bon. شحال كيتباع؟ 20 dirhams. زوين.
Attends, on va explorer un peu le Nefs Magazine. Nefs Magazine, واحد المagazine كيونسك وفات كتخدمي على راسك بها. انا غنشرح لكم دابا. j'adore. خاصو يكون في الدار دون ان بتي مومون كتجبدوا كاينين دي سوجي مهمين كاين عندكم البلايص فين تكتبوا دي شوز. هذا كيكون بحال ان جورنال جو با دير ان جورنال انتيم ولكن vous avez عندكم c'est vraiment ça c'est un magazine qui se lit comme une séance de thérapie d'accord ومن بعد غنجاوب السؤال ديال الناس اللي ما عندهمش لي مويان باش ما ننساوش كاين ان ريتوال كنديرو لكم كيفاش كتسميه il est personnalisé كتكتب سميتك ce magazine appartient à et c'est pas un magazine plein d'articles il y a très peu d'articles عندك un comité extraordinaire ماشي خدامين معايا c'est des experts qui écrivent qui sont les meilleurs dans leur domaine, des psychologues, des sophrologues, des profs de yoga, des coachs évidemment, etc. Les Britanniques, ils se lient comme une thérapie. عامر أسئلة، ما عامرش les articles, d'accord? بحال دابا هاد السؤال هذا. Quel est l'objet de ma peur en ce moment? Quel est l'objet? Les phobies, c'est une peur. البنات عافاكم كتبوا لي كلكم دابا ابار الناس اللي كتبوا بزاف زعما سانسيرمون اكتشفت ان دي جون عندهم هذا المشكل ديال الخوف فوبيا السياقه قريتها بزاف ديال السلوغان دو اشتي لا فيست دو يوز حتى بنتي قالت لي طونطون تا فيست تري بيل ميرسي عافاكم كتبوا لنا لي بور ديالكم. انا جادور ملي كنقرا هادشي والله الا واحد دو ولا 3 فوا بقيت مسونيه في هاد لي كيسيون دابا انا زعما راسي فاهمه راسي. Les questions ont l'air simples mais les questions qu'est-ce qui me met بلاتي qu'est-ce qui me met en colère en ce moment les amis عافاكم اشنو هي الحاجه اللي كتحطكم كديركم en colère في هاد الساعه جاوبونا عافاك. Les vraies colères, hein, ماشي l'embouteillage, la klaxon, etc. En tout cas, faudrait qu'on s'intéresse aux questions des gens. Même si donc je veux pas que cette session soit promotionnée ou quoi que ce soit. Le Mohim Nefs Magazine à 20 dirhams, il coûte plus que les 20 dirhams. Là pour rendre ça aux gens accessible. يمكن لك تلقاه بفابور باسكو احنا ماشي الهدف ديالنا انكم تشريوه. الا قديتي تلقاه كاين في دي فارماسي كاين في دي سال دو يوغا كاين في دي سال دو سبور. الا مشيتي لو ريستورون لا سكالا مثلا راه غراتويتمون غادي تلقاه. سي جينيال. المهم انك دير هذه الخدمه في نفسك. il faut travailler sur soi. باش عافاك ندور لهم انا سامعنا اي تري بيان انا جادور نفس ماغازين ميرسي. هانتوما مثلا هادي باغ اكزومبل parler à ma maladie merci mon corps d'attirer mon attention sur ce message là rédigez-le ou les messages potentiels que votre mal tente de vous exprimer. c'est quoi ça شرح لي merci mon corps d'attirer mon attention. كنمشيو من بدا ان اي مالادي عندك اي مالادي كرونيك فيك كيما كانت لا مالادي راه نتيجه ديال واحد التفكير ديالك جايه من الداخل. ما كاينش شي مالادي جايه من الخارج ça n'existe pas. c'est le corps اللي كيغير. je parle des maladies je parle pas des virus des microbes etc. une maladie مثلا un dérèglement ماشي les maladies là forcément grave. ça peut être un dérèglement hormonal, ça peut être un mal de dos, ça peut être des problèmes de sinusite, d'allergie, ou ça peut être dans des choses plus graves comme le diabète, le cholestérol, le cancer, etc. Mais alors كنمشيو من بدا بان سي لا بسيكوسوماتيزاسيون. كنمشيو من بدا بان سي لا دولور ديالك لا سوفرونس ديالك الافكار ديالك اللي ولدوا ديك المرض. سكو بروبوز هاد نيميرو دو 9 سي دو بارلي ا ما مالادي باش لا مالادي ما خصهاش تقرا في كلمه واحده. مالادي كتكتب مالادي ولكن كتقرا في 3 الكلمات لو مال دي يعني لا مالادي سي ان مال اللي كيهضر معاك. هاد لا مالادي اللي عندي الا جات تهضر شنو غتقول لي شنو هو لو ميساج. يا خويا كتبيتي لينا كاملين. الا فهمت الميساج تمشي في حالها ان شاء الله. alors c'est très important ça ne remplace pas le travail médical d'accord. on se prend pas pour des charlatans ولا شي حاجه. une maladie a besoin d'un suivi médical et d'un traitement médical. ولكن la médecine ما كتهتمش بلا source de la maladie كتهتم بلي symptômes. comment faire disparaître مثلا سي عندك دي بوطون انا نديرو دي كريم او شي حاجه pour faire disparaître les symptômes. mais la peau elle est en train d'exprimer un autre message d'accord. c'est de l'hypersensibilité ou là je mets des barrières ما بيني وبين le monde extérieur ou là je refuse d'être touché ou là j'ai besoin d'affection ou là il y a 1000 raisons qui font que la peau peut s'exprimer. الحل ماشي هو je mets des crèmes.
بحال هو نفهم le besoin émotionnel psychologique اللي كيجعل la peau c'est la frontière entre mon monde intérieur et mon monde extérieur. هذا c'est juste un exemple. Mais comprendre la maladie, on le fait, c'est un travail que font un certain nombre de coachs ou de thérapeutes. Anna, c'est un travail que je fais depuis plusieurs années qui me passionne de donner du sens à la maladie. C'est pour ça que l'école, c'est l'école du sens. ملي كتفهم المعنى من une maladie وماشي une maladie quel que soit l'événement اي حاجه وقعت لي في حياتي اول حاجه كنمشي كنسول نفسي علاش وقعت لي ماشي علاش باش pour créer de la culpabilité ماشي ديك علاش وقعت لي شنو هو المعنى شنو هو لو سونس c'est l'école du sens شنو هو المعنى من هذه التجربه اللي وقعت لي ملي كنفهم المعنى ça m'aide considérablement à dépasser l'expérience ما كتبقاش بحال اللي كنقولوا بالعربيه المتورزيه وقعت لي شي حاجه كتقصحني وما فهمش علاش وقعت لي وقعت لي شي حاجه وقعت لي لان عندها واحد الهدف عندها un message pour moi pourquoi j'ai été rejeté pourquoi j'ai été abandonné pourquoi je tombe toujours sur les mêmes relations pourquoi à chaque fois كنخدم كنخرج ما كنبقاش انا من نفسي اولا كيجريو عليا سي موديل كي سو ريبيت راه ما حد ما فهمش الميساج غيبقاو يتعاودوا ملي كنفهم المعنى والرساله اللي هزها ديك ليفينمون ولا ديك لا دولور عمرها تبقى تعاود كون على يقين quand l'univers me propose une expérience je dois comprendre le sens ما حد ما فهمتش المعنى ولا السونس اللي فيها غتعاود ترجع كون على يقين وماشي كتعاود ترجع سي كوم غتعاود ترجع وغترجع بواحد المصيبه كبر منها وغتبقى تكبر باش تفرض عليك باش تبزز عليك تصنتي لان tu as des signes قبل ما كنوصلوا ان كونسير قبل ما كنوصلوا اون ترايزون قبل ما نوصلوا هي توجور دي سيني ولكن ما بغيتش نشوفهم ما بغيتش نسمعهم ما بغيتش نهضر عليهم دونك لونيفير il est plus fort الا مكتب عليا غادي نعيش واحد اكسبيريونس شحال ما هربت منها غادي تمشي وغتعاود ترجع ملي غترجع دايره صداع اكثر من المره الاولى وعاوتاني غنغمض عينيا ودنيا وغتعاود ترجع سي بور سا كو جو تومب سور لي ميم اكسبيريونس لي ميم تريستيس لي ميم كولير لان ما فهمتهمش وما تصنتش ليهم وما قلبتش على المعنى والاساس من انهم وقعوا ليا ملي كنفهم وكنعيش ديك التجربه داكشي علاش كنقول ما خصناش نخرجوا من شي تجربه خصنا نعيشوها كليا il faut la vivre pleinement si je vis pleinement الروح ديالي كتشبع من ديك التجربه غتشبع من ديك الحزن غتشبع من ديك الخلعه غتشبع من ديك لا كولير ولا الروح ديالي شبعت منها ما عندها حتى شي غيزون بانها تفرض عليا عاوتاني مره واحده اخرى ما عمري ما باقي نعيش نفس التجربه لان هذه المره هذه عشتها كورزيا عشتها كليا خاوليت تاكلنا هكاك كي انا اشاك فوق جو لو فوا il me perturbe انا كنترون سي با غاف اليوم بالليل كلكم تباتوا مرونين ما عليش انا كنترون سانسيرمون شاك فوا كنت مبارل كنبقى دايوغ تو لو سي باش نقول لكم ملي كنشوفو كيبقى عيط يسول عليا يومين من بعد الو كيف بقيتي دوك دابا قول لي فريمون حرام عليك روونتيني il m'a apaisé دابا هاد ليكول دي سونس هاد ليكول اللي كو تو كري وي لمن اولا لمن هاد السكويله ديالك لمن ليكول دو سونس لاي واحد بغى يعيش تجربه واش حسيتي بشي انرجي في شي شكل هنا دابا انا كنحس براسي في شي شكل بيكيتي عليا خويا alors ce que je voudrais dire بعدا avant de répondre à la question l'énergie dialogue elle correspond à l'énergie de tes followers ce soir ce que je باش كنحس c'est ce que je reçois comme énergie de la part du groupe c'est magnifique voilà attends 2 secondes شرب كاس الماء tout va bien ce que je reçois l'énergie de ton groupe Maya ce soir Maya arrête de le draguer je le drague pas c'est mon vrai c'est بحال خويا ça va pas quoi aïe donc l'énergie في شي شكل ça c'est sûr حاسه بها alors les amis qui nous regardent l'énergie qu'on ressent ici avec Maya qu'est-ce qui résonne dans le groupe
il y a un besoin de tendresse. Voilà. Ce soir, chez tes followers, il y a un vrai besoin de tendresse et d'affection. Ce soir, il y a une autre énergie qui est le besoin d'être consolé et d'être rassuré. Et il y a un besoin d'avoir raison. Il y a un besoin d'avoir raison. Voilà. Alors, Nti, tu es en miroir avec l'énergie de tes followers ce soir. Voilà. Besoin de tendresse, besoin d'avoir raison et besoin d'être consolé, rassuré. شكون اللي فيكم عند هذا البزوان تقول انا ديروا اون ماب بحال هكا ce qui résonne dans le groupe. Alors كنت كنهضر على l'école du sens. اولا لمن قلنا لاي واحد محتاج l'école du sens اللي مشيتيو لاباج ديالي يونس الحياوي غتلقاو beaucoup de renvois, beaucoup de tags. C'est comme ça qu'on appelle ça. Attends, une petite seconde. Allez, tu connais شنو هاد لي كارت c'est trop mignon. C'est des cartes, je vais te dire ce que c'est, tu vas aimer. Déjà, voilà. Le logo de l'école du sens, هو هذا باش تعرفوه. هو هذا اللي صفر سينوريهم هذا هو l'école du sens. D'accord. Alors sur Instagram, vous avez la page de l'école du sens, sur Facebook et puis اسهل طريقه باش تعرفوا شنو هي l'école du sens هي www.ecoledusens.ma. Voilà. Je vais l'écrire tout de suite. www.ecoledusens.ma. Alors l'école du sens est une expérience très très puissante et vraiment très transformante. Alors école du sens, voilà, je laisse Maya écrire, elle est en train de vous écrire, c'est sans accent le E, mais ça marche aussi comme ça. Ça marche comme ça aussi. Moi, je vais Google, les amis. Voilà. C'est une expérience pour les gens qui veulent faire un vrai travail sur soi. Vraiment, c'est khidma en profondeur. C'est entre 300 et 400 heures. C'est très riche. لا اسمح لي لا عام. Là, 9 شهور. 9 mois, c'est un chiffre symbolique. C'est le chiffre de la renaissance, du bébé qui passe 9 mois dans le ventre de sa maman, etc. كنبداو la prochaine promotion غتبدا الويكاند الجاي ان شاء الله. في الحقيقه ما بقاوش بزاف ديال البلايص، بقاو 2 ولا 3 البلايص. غنبداو samedi dimanche prochain ان شاء الله. اسمح لي استاذ انا عارفه دابا خذني على قد عقلي. هاد القرايه امتى كنقراو؟ هاد المدرسه امتى كنقراو؟ كنقراو ان ويكاند باغ موا. كندوزو السبت والحد كل شهر، كندوزو فيه السبت والحد مجموعين. وفي هاد السبت والحد وكنشوفوا مره في السيمانه، كاين ان كور مره في السيمانه من 6 ل 9 الليل. هاد لا بروموسيون اللي غتبدا كنشوفوا كل ثلاث. Ok, donc il y a 2 choses في l'école du sens. كنشوفوا كل ثلاث من 6 ل 9 الليل، وكنشوفوا السبت والحد كنشوفوا في لي لوكو د ليكول. كنشوفوا كون بريفاتيز دي غالري دار، دي موزي، دار البيضاء. on parle de Casablanca. كل شيء في دار البيضاء. ولكن عندنا الناس من الرباط، من مراكش. عندنا هاد لا بروموسيون اللي غتبدا فيها ان شاء الله 3 4 الناس من مراكش. لي جروب ne dépassent pas 20-25 personnes. Donc sincèrement j'espère qu'il y a encore des places. En tout cas, vous pouvez me contacter avec plaisir. On passe un entretien. Il y a un entretien d'admission obligatoire. Chaque demande كندوزو معاه ما بين ساعة الا ربع وساعة. Je parle des demandes sérieuses. Il ne faut pas venir si vous n'êtes pas sérieusement intéressé par l'école du sens. Ce n'est pas une séance de coaching, c'est une séance d'échange باش نعرفوا les objectifs ديالك. Est-ce qu'on peut faire quelque chose pour vous? Est-ce qu'il y a des plages؟ شنو هما الإمكانيات ديالكم؟ On peut pas s'inscrire de l'étranger, je vois les questions. L'enseignement كامل il est en présentiel. ما كنعرفش ندير ما كاين لا زوم ولا اون ولا حتى حاجه. سي لي جون il y a des gens qui en habitant en France, c'est ce qu'on peut faire. Ce n'est pas grave, ce n'est pas grave. Même en France, il y a de très bonnes écoles. L'important, c'est que les écoles elles correspondent l'imkaniyat ديالكم. L'important, c'est de faire un travail sur soi. واخا دابا هاد ليكول هادي encore une fois دابا انا انسانه عندي حتى انا مي فيبليس، عندي مشاكلي، جايبه معايا مون هيستوار، عندي دي زوبجيكتيف اللي ما كنقدرش نوصل ليهم، فيما كنبغي نوصل لشي حاجه ما كتصدقش ليا. وفهمت بانني خصني نخدم على راسي. دونك هاد المدرسه ديالكم باش نخدم على راسي كتساعدني انني نتعلم نخدم على راسي ولا شنو؟ لا ماشي كتساعدك. سي هدف، والهدف الاساسي نفهموا شكون حنا،
on échange, on partage. C'est un espace de soutien, c'est un espace de guérison et de thérapie. C'est un espace d'apprentissage. Quand tu as le métier de coach, en général, les écoles كلهم de coaching ما بين 100 120 150 170 ساعة. l'école du sens كنقول لكم ما بين 300 و 400 ساعة في 9 شهور. داكشي علاش كنشوفوا ان ويكاند كل شهر وكنشوفوا au moins une fois par semaine la promotion qui démarre d'abord عندنا une promotion ديال الاربعاء عندنا une promotion ديال الخميس ولكن la promotion الجديده اللي غتبدا ان شاء الله في 3 من 6 ل 9. Sincèrement, je vous dis ça, je ne veux pas créer de frustrer. Le groupe est déjà quasiment au complet. Il reste maintenant 2-3 places. Et on arrête les inscriptions d'ici la fin de la semaine. On va, Inch'Allah, la prochaine promotion. Mais il est même, comme je l'école du sens, l'important c'est de faire un travail sur vous-même. C'est très important de faire ce travail sur vous-même. Ils font de la thérapie ou du coaching ou ils font des formations de travail sur eux-mêmes. Quand on parle de بنادم غادي يخدم على راسو وانتم كتعاونوا على انه يخدم راسو, ça consiste en quoi في هاد لي séances اللي كديروا هاد المدرسه ديال c'est des ateliers, c'est beaucoup d'ateliers, c'est des thèmes. كنخدموا les deuils, كنخدموا les séparations, كنخدموا les pensées limitantes. شنو هي la pensée limitante? Alors نكمل باش ما نتلفش حاجه. انا كنتلف بسرعه. j'ai une mémoire de petit poisson rouge. La gestion des émotions, كنخدموا l'intuition, la clairvoyance, كنخدموا les relations amoureuses, on travaille le lien entre développement personnel et spiritualité. Alors l'école du sens, c'est la seule école là في المغرب ولا في الخارج qui certifie en coaching. ولكن pour certifier les gens pour devenir coach كنقريو plus de 30 disciplines. يعني عندك كتجي تقرا الكوتشينغ ولكن كتقرا l'astrologie, la sophrologie, le theta healing, la méditation, الفلسفة, l'éthique spirituelle. C'est une trentaine vraiment de disciplines et chaque discipline, l'école du sens a invité le meilleur expert dans sa discipline. D'accord. يعني الفلسفة مع عادل الجيدان, مع أستاذ عادل الحجي, مع Frédéric Lenoir, la spiritualité, bien sûr, il est invité quand il arrive à voyager et à venir. Il a été l'invité, il a fait la couverture de Nefs Magazine, il a été notre invité plusieurs fois à l'école du sens. En spiritualité, avec Dr Fawzi Sqalli, fondateur des festivals de Fès, de musique sacrée, etc. On a Cheikh Mohamed Valsan, la Latourier Iqbal, on a le père Jean-Marie Lemaire. C'est des noms qui الناس ما عارفينهمش ولكن c'est les meilleurs experts dans leur domaine. داكشي علاش كنشوفوا كل ثلاث, لان من ثلاث on fait كنبدلوا من la psychothérapie, le tango, le maya qui anime un atelier à l'école du sens. Cette année, Inch'Allah, on fait du reiki, on fait de la sophrologie, du theta healing, du yoga, de l'art thérapie, du theta healing, des disciplines الناس ما عارفينهمش ولكن ملي كتكتشفهم كيعطيونا بزاف ديال المنافع. Et les week-ends معايا عندنا 7 ديال les week-ends مجموعين avec ma petite personne. Chaque week-end, j'ai 1 ou 2 invités surprises. Et le week-end, on travaille les thématiques en profondeur. Le premier week-end, on l'écoute et l'intuition. Le deuxième week-end, on travaille la gestion des émotions, les peurs, les phobies. C'est le deuxième week-end, les pensées limitantes. الأفكار les محدودة وكيحدوك. Je les connais, j'ai déjà lu un livre sur ça, c'était pour les gens. كنخدموا le sens, la guérison, le deuil, etc. La créativité, le talent. واخا كيكونوا 25 personnes, c'est gérable في un week-end de faire tout ça. On fait pas plus, mais c'est vraiment ce qu'on fait, c'est de la haute couture. C'est pas des groupes, c'est pas une formation pour 100, 500, etc. Alhamdoulilah, on est déjà à la 7e promotion. C'est des groupes qui font entre 20 et 25. La vérité, ils font entre 25, 26, 27. On essaie de rester un peu moins que 30, mais c'est tout à fait gérable. Ça se fait dans des lieux qui sont très larges. On est dans des hôtels. Kouchif Darbeda, à la fin de la formation, il y a une retraite de 3-4 jours. Et on fait des randonnées, on fait des marches en bord de mer ensemble, comme je suis même جموعين, كنعرضوا على بعضياتنا, لأن vraiment il y a un vrai soutien. اللي عندها شي مشكل عنده شي مشكل, tout le groupe la soutient. C'est une expérience vraiment transformante et bon, je vois, salut Khadija qui fait partie de l'école du sens. On a c'est une famille. ملي كتجي النهار الاول ما كتعرفش اللي 25 الناس اللي في هذا, mais au bout de quelques heures ça devient ta nouvelle famille. لأن on va se soutenir, on va se donner des conseils, on va faire plein de choses. J'ai reçu une photo perturbante. Oui, elle est perturbante depuis tout à l'heure. Vous dites que la photo que tu fais. Ah ben moi je viens de la voir.
بغات تشارك اللي بغى يشارك غتدخلوا لاباج ديال يونس اللي حيوي اللي خليت لكم هنايا لتحت وغادي تدخلوا عنده غتصيفطوا له ان ميساج وغادي يشرح لكم كلشي من بعد في لاباج ديالو زالي تو كومبروندر. دابا عافاك غير قول لي واحد القضيه وسمح لي وصبر معايا اونكور اون فوا خذني على قد عقلي. انا معاك وعندي اختي كله واخا الكوفغ فو دابا وصل ماشي مشكل ولكن انا معاكم فوق راسو ديالي واخا قول لي وهذا الويكاند دابا الناس اللي غيكونوا من الرباط من مراكش ملي غيجيو لو ويكاند واش انت كتكلف بكل شيء كتكونوا مجموعين في شي اوتيل ولا هما كيتكلفوا بكل شيء كومون ما كنتكلفش الصراحه 80% من لي زانسكري ils sont dans l'axe كازابلانكا رباط. الناس اللي خصهم يشدوا الطريق تيقدروا يخرجوا شويه بكري ولا يمشيو في الوقت. دابا الكوفر فو حتى ل 11 لي كور ديال الويكاند كيبداو من 9 ل 6 العشيه عندهم الوقت يدخلوا كاين الوقت واحد يرجع كاين الناس اللي عندهم الناس في الدار البيضاء ولا كيبقاو ولا ما تنصحش بكل صراحه ما تنصحش بالناس اللي في الخارج او لفاس ولا اكادير ولا طنجه لانه وهما مدن اللي فوق راسي وعينيا ولكن ما خصهمش يتكرفصوا. ما خصك دير لي كول دو سونس الا كنتجي فريمون في لا ريجون دو كازابلانكا وديرها وانت قلبك مرتاح ونفسيتك مرتاحه. الا غادي تجي وستريسي ومقلق خصك تاخذ الطريق ولا شي حاجه بلاش. كاين ان شاء الله نخلقوا 100 مناسبه باش نتلاقاو وإلا مايا بغات تعرض علينا عاوتاني ونجيو ندوز معاكم شحال ما عطاتني الوقت. وهي سي اون بيرسون تري جينيروز انا معاكم وكاين الحمد لله في هذه البلاد بوكو دو تري بون ثيرابيوت بوكو دو تري بون كوتش. il faut pas croire ماشي سي با لي جون كي سون دون لي ميديا فورسيمون. دونك شوفوا يا دون لا بيريفيري المهم انك يكون عندكم ان اسباس انك تهضر فيه وتعبر على المشاعر ديالك وتحط القلق ديالك. واخا الكوتش ما يقول لك حتى شي حاجه غير لا تصنت لك راه ماشي عند كل شيء المناسبه ماشي كل شيء عنده المناسبه انه ساعه ولا ساعتين يبقى غير يهضر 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 ويفوج اللي في قلبه ويلقى شي واحد اللي غيتصنت ليه بلا ما يحكم عليه سون جوجمون بلا ما يبقى يطلع وينزل فيه بلا ما يبقى يعطيه نصائح اللي هما ما خدامينش ليه هما. فوالا ديسيدي داكور لونيفير il est à l'écoute. غير قرر بانك بغيتي تخدم على راسك وراه ما كايناش غير لي كول دو سونس كاين افلام كاين كتب كاين يوتيوب كاين عافاك. عطيني شي كتيبات اليوم بالليل انا ما كرهتش مره في السيمانه ولا مره في الشهر ولا مره ملي تكون مسالي. مثلا سو سوار بغيت الناس اللي غيقدروا يقراو ان بوكان تنصحنا بان بوكان باش نبداو اليوم ensemble. Alors c'était pas prévu. Alors انا ننصحكم بنفس ماغازين سي با د لا بروموسيون كنقول لكم الا لقيتيو فين تاخذوه فابور حاجه تستاهل. شنو هاز معايا انا اليوم سيتي با بريفيو انا ديما كنتسارى عندي. alors qu'est-ce que j'ai dit qu'est-ce que j'ai plaidoyé pour le bonheur واخا ما كنامنش بالسعاده نقول لكم من هنا ما كنامنش بالسعاده محضا نهائيا. plaidoyer pour le bonheur Mathieu Ricard. كيفاش بلاتي ودابا سولتيني باش سولتيني لهذا. انا بوكا Yvon Amar qui est un philosophe et un poète que j'aime beaucoup extraordinaire. Et puis l'effort et la grâce. Hada il est extraordinaire, Eckhart Tolle que les gens connaissent beaucoup parce qu'il a écrit le pouvoir du moment présent. Bien sûr. Bon, c'était pas prévu. هادو هما الكتب اللي هز معايا هاد الساعه وكنقرا فيهم. Par son expérience comme par son témoignage, Yvon Amar se situe au confluent de trois héritages culturels, judaïsme, christianisme et hindouisme. On t'embête pas avec ça. D'accord. En tout cas, Yvon Amar, c'est quelqu'un à lire pour une كتعجبهم الفلسفه et une réflexion sur l'univers et son fonctionnement. Mathieu Ricard, exceptionnel. Mathieu Ricard, قرا Mathieu Ricard, قرا Eckhart Tolle. انا خديت الكتب اللي هادو كاينين اون ليبراري sur les grandes villes. Vous avez des propositions de lecture sur نفس magazine. كاينين des bouquins هنا ابرو. الناس اللي كيدخلوا l'école du sens le premier jour كنعطيهم toute une bibliographie. D'accord, il y a toute une bibliographie qui est très diversifiée sur l'énergétique, le coaching, la psychothérapie, etc. كاين mandala, عندكم aussi le mandala. Vous prenez un petit moment, خذوا ديما des crayons de couleur ou des feutres زوينين. Regarde, on va faire une expérience en live. Regarde, c'est le seul magazine au monde sur دابا زعما الافتخار. ضروري باش تاخذ شي حاجه ديالك. Tu as raison, c'est un magazine exceptionnel. On a tenté une expérience où tu peux tirer des cartes. فراس قبيله شي واحد قال لي كاتب لك هنايا اسكو يونس في لي كارت. لا je fais pas les cartes mais l'expérience d'accompagnement est très particulière. Voilà, regardez ce qu'on va faire. Regarde Anna, ici vous avez des cartes numérotées من 1 حتى ل 30. ايوا OK. Maya prend un numéro au hasard.
قلبي تخمامي باش ياتيني الله. لا هذه ماشي تشواف ولا حتى شي حاجه. C'est juste un jeu. Les cartes, ce qu'on appelle les cartes créatives. D'accord. C'est un jeu. Tirer des cartes sur Nefs Magazine. Tu prends. بعدا حط واحد النية ولا طرح واحد السؤال. D'accord. On va le faire une petite qu'on a à l'écran. D'accord. احنا وياك. Alors regarde. D'abord, Maya, voilà, pose une intention. يلا. أو لا طرح واحد الإشكالية في نفسيتك. اللي عايشها اللي هي حقيقية. سي بون. داكور. اوكي. واش بغيتي تقولها ولا بغيتي تخليها في نفسك؟ لا نقول نفرج راسي نقدر نخليها في نفسي. اوكي. خذ دونك برون حط صبعك على او باغازار حط صبعك ولا اختار ان شيفر دو 1 à 30. اوكي. 17. Très bien. Donc ça, Maya, elle a mis le doigt sur le chiffre 17. Les cartes مقلوبين. ملي كدوروا الصفحة غنشوفوا 17. النصيحة ديال نفس ماغازين ديال هاد لي كارت ماشي تشوافت جو لو دي. الوغ نشوف. تقد على هاد لا كارت. غيشوفوها قبل منك. لا كارت تيري بار مايا فين هي 17. مايا سي لا كارت دو لا سانسيريتي. Regarde à l'intérieur de toi-même. صافي مزيان جاوب زوين. عجبك؟ الصراحة انت ما عندكيش مشكل بالصراحة. ولكن فهاد الاشكالية طاحتي في نفسك هذا سي جوست ان جو. ولكن ان جو سا سابيل دي كارت كرياتيف كي ما كتقولكش لافينير ديالك ولا شي حاجة لأن داكشي كيخليك تخمم. هضرة واحدة أخرى ولكن ça t'ouvre une porte. Ça peut être la créativité, la sincérité, une valeur. شنو كنا كنقولوا باش ما نتلفوش باسكو كنا لا ما تلفاش وحتى هما ما تالفينش. علاش قلتي ما كتامنش بالسعاده يسحب لك غير النسعه انا هذا لو بوين. كيفاش نقول لكم باختصار بغيت نرني راسي ما كنامنش بالسعاده لان السعاده ما كتكبرش. السعاده ما كتشافيش. هاي السعاده ما كتعطيك حتى شي درس. السعاده ملي كتكون هنا خصك تعيشها ولكن ماشي اللي كتكبرك. لي مومون دو جوا ne font pas grandir. كيديروا التوزه كيفرحوك لا كولير لا ترايزون لا فرستراسيون هادو سي دي شوز اللي كيكبروك كاينه. دونك الا بغيتي تكبر و كنت غنقول لك ترفع. الا بغيتي تكبر وتطلع كنقلبوا على السعاده. انا اول واحد كنقلب على السعاده ولكن في نفس الوقت انني كنقلب عليها ما كنامنش بان غنوصل واحد النهار لواحد الحاله اللي غنكون فيها سعيد 24 ساعه في 24 ساعه 7 ايام في السيمانه. ما يمكنش لان ما عندها حتى شي معنى انك تكون سعيد ولا سعيده حياتك كلها. ça veut dire quoi être heureux tout le temps Maya? ça veut dire كأنايا زعما ما بقيتش انسان ما بقيتش ان être humain. يعني je suis tellement heureux que les tristesses ne m'affectent pas, les morts ne m'affectent pas, les maladies ما كيأثروش فيا. الى الانسان اللي ولا الانسانه اللي كنبغيها قصحتني ما نتقصحش. الى ولدي مرض ما نديهاش فيه. هذه هي السعاده. الحياه هي انك merci beaucoup. Les commentaires vraiment me touchent beaucoup. Les commentaires sont merveilleux. كنحاول ما نقراهمش لان ديجا عندي لوغو ليغو ديالي سور ديمونسيوني. الا قريت لي كومونتير ديالكم عاوتاني صافي جا ما سكتني عاوتاني. Non, je plaisante. Ça flatte mon ego. Allah يجازيكم بخير. Mille merci surtout à Maya de m'inviter. Le bonheur, ça doit être une quête. كنمشيو في الطريق ديال السعاده وربما عمرنا ما نوصلوا ليها ولكن في ليطاب في الطريق ديال السعاده كاينين دي جوا كاين دي فيرتي كاين دي تريستيس كاين اش غنقول لكم هي توت لا باليت توت لا ليست ديال المشاعر والاحاسيس وليزيموسيون اللي انسان جاي يعيشها في هذه الحياه هذه. حنا فين كنا وكون واحد باش كيامن البلاصه اللي كنا فيها شي لو ديفان في لا سورس اون ايتي بيان. On était très bien. Là-bas, on était très bien. Là-bas, on était très bien. Et là où on va, Inch'Allah, on va être très bien. يعني هاد le passage في le corps d'un être humain, هاد l'incarnation هادي, on n'est pas venu pour être bien. On est venu pour être bien et pas bien. جينا نكونوا فرحانين وما فرحانينش. Et ما كايناش لا chose sans son contraire. ما كاينش النهار, ما كاينش الليل بلا نهار.
ما كاينش ظلام بلا النور ما كاينش مايا لا جونتي سون مايا لا ميشانت ما كايناش مايا لا دانسوز سون مايا لا ديبريمي سي l'équilibre il se fait avec les deux يعني je ne crois pas au bonheur لان لو bonheur الا شفتيه في ديكسيونير شنو هو ان بونور كيقول لك بان ديكسيونير خذ نيمبورط كيل لاروس ولا شي حاجه يقول لك السعاده هو ان ايطا واحد الحاله كتكون فيها 24 ساعه 24 وحتى حاجه ما كتاثر فيك انا ما بغيتش نكون انسان اللي حتى حاجه ما كتاثر فيا جو ne veux pas être désensibilisé Maya je veux être sensible si l'univers me propose une expérience triste je veux vivre une expérience triste pleinement. L'univers me propose une expérience joyeuse, je veux la vivre pleinement. Le bonheur, باش نكون ديما غير ضحك بحال البوهالي بحال هكا ما عنده حتى شي معنى. Pour ceux d'entre vous qui ont mal et qui sont malades, est-ce que vous allez guérir? Oui, Inch'Allah, mais pas complètement. Vous ne guérirez jamais complètement. Si tu guéris complètement, tu arrêtes ta croissance. Tu arrêtes de t'élever. Tu vas guérir, Inch'Allah, avec un effort, les médecins, les lectures, le développement personnel, la spiritualité, une balade en mer, des gens qui vous aiment, des amis. Il y a 1000 moyens de contribuer à son bonheur, mais tu ne guériras jamais complètement. Anna, je ne guérirai jamais complètement. Je n'ai pas l'outil pour guérir 100%. Il faut qui va me permettre de regarder vers le haut, qui va me tirer vers le haut, qui va me permettre la croissance. Je t'en dis نقول دابا انت كتهضر انا كنفكر دابا هاد ليكول دو سون ليكول دو سونس حيتاش هضرت قاصحه ماشي قاصحه سي بويسون تو سي انا بعدا ما في عمري ما في ديك القاعده ديال هادشي د الرجلين جو ديتيست لي جون اللي كيجلسوا كيبقاو يحركوا رجلهم جي اورور دو سا وي مي دوبي كلكو مينوت لقيت راسي كنحرك رجلي هكا جيم با سا جو دوغري c'est juste il y a beaucoup peut-être beaucoup d'idées beaucoup de réflexions surtout beaucoup de réflexions دابا ليكول دو سونس كنتمنى لكم باش نسالي كنتمنى لكم السعاده كنتمنى من هذه النقطه هذه كنتمنى لكم السعاده جو فوز اسبير تو لو بونور دو موند لي زامي ما تامنش بان لو بونور ما كاينش غير امن بان لو بونور بوحدو ما عنده حتى شي معنى لو بونور بوحدو سي لا جوا ما كنقلبوش على السعاده ما كنامنش بها شخصيا ولكن كنقلب على الفرحه كنقلب على الافتخار كنقلب على لو بارطاج كنقلب على عدد المسائل على الروحانيه ديالي عدد المسائل qui me font élever ولكن la vie n'est pas faite que de ça فيها des maladies فيها des gifles qu'on prend فيها des accidents des déchirements des saignements des larmes des frustrations des claques qu'on prend dans la gueule et حتى هما c'est ça qui fait un homme ou une femme heureuse c'est de traverser toutes les expériences ما يمكنليش ناخذ نكذب ويونس كيغضب وكيتنرفا وكيكذب ونقدر ما نكونش مركز بعض المرات وما يمكن لك تقول كتبغي واحد الشخص الا كتبغي 100% ديال ديك الشخص الا كتبغي النص من مرايا ولا النص من يونس ولا النص من الاب ولا الام ولا الزوج ديالك ولا الكوليك ديالك راك ما تبغيش ديك الشخص راه اسهل حاجه انك تبغي لو كوتي بوزيتيف فيك مايا اسهل حاجه انك الا كتبغي شي واحد كتبغي فيه لو كوتي انسبيرون ساج انتيليجون cultivé, intéressant, tu n'aimes pas la personne. راه سهل ان نبغيك الا كنتي غير بحال هكا. ما يمكننا نهضروا على لامور فيريتابل، يمكن نهضروا على الحب الا كنتي كتبغي لو كوتي سومبر، لوتر كوتي دو لا بيرسون. القمر راه فيه اون بارتي فيزيبل اون بارتي انفيزيبل. ما يمكنليش نقول كنبغي القمر الا كنبغي غير البلاصه اللي مضويه اللي كتبان ليا من الارض. Donc pour aimer quelqu'un, il faut aimer toutes les facettes de l'effet. Pour aimer quelqu'un, pour dire vraiment qu'on aime une personne. On ne peut dire qu'on aime une personne que si tu aimes ce que tu n'aimes pas. Waouh. On ne peut aimer une personne que si j'aime ce que je n'aime pas. لأن c'est très facile d'aimer ce que j'aime. C'est normal واحد كيبغي داكشي. Il y a même pas de mérite. عادي تبغي داكشي الزوين ديال فيا. Tu ne peux m'aimer que si tu aimes ce que tu n'aimes pas en général. واو. Ça te parle? بزاف. صعيب هادشي. سهل. Comment aimer ce que je n'aime pas, Fiat? Waouh! Ben, c'est le chemin de l'amour, le chemin de l'acceptation, le chemin de la résilience, le chemin de l'acceptation de toute l'expérience. J'annule toute l'expérience Maya.
il a في نفس الشيء إلا طحت في واحد في الشخص اللي كيبغيني ولا اللي كتبغيني كيما انا بغيت الشخص يحبني c'est pas de l'amour c'est de l'esclavage. Il a قلت لك Maya, voilà comment je veux que tu m'aimes, voilà le mode d'emploi de Younes, et tu appliques le mode d'emploi. Tu es en train juste de me flatter. C'est pareil. C'est pas de l'amour, c'est une machine, c'est un esclave. نقول لك ها كيما يونس fonctionne. عافاك الا بغيتي تحبني، الا بغيتي تدخل في علاقه معايا، الا بغيتي تبغيني، فوالا voici mon mode d'emploi. انت كتشد ديك لو مود دومبلوا كتطبقيه، وانا غنكذب على راسي غنقول للسيده كتبغيني. لا ما يمكن لا تبغيني الا ما طبقاتش ان مود دومبلوا وكتبغي الشخص ككل. دابا كنخمم كنقول je ne suis pas prête à accepter le côté sombre d'une personne, par exemple, entre guillemets, dans une relation amoureuse ou là, dans une relation où il se peut qu'il se passe quelque chose. Par exemple, on a le côté sombre, on dit mais tu ne trouveras personne. Maya, je te le dis, et je dis à tes followers, une communauté extraordinaire, je vois des commentaires depuis tout à l'heure. Hani Allak Maya, avec une communauté comme ça, ou Hani Allakom Maya, et tout ce qu'elle propose comme expérience, et je serai honoré de revenir. Je vois Sharfa. Quand vous cherchez, quand vous cherchez une personne qui n'a que le côté lumineux, vous n'en trouverez pas. Il a même staddash un acte. Le côté sombre de quelqu'un, l'univers ne te proposera personne. Si, il me propose, mais à chaque fois que quelqu'un qui va dire le côté sombre, c'est ça. Donc il te propose personne. Il a طلبتي من l'univers, il a تقبلتي بأن c'est la même personne Maya qui va te rendre heureuse, c'est la même personne qui va te rendre malheureuse. C'est la même personne qui va te faire, je peux la communauté, c'est la même personne qui va te faire jouir, c'est la même personne qui va te faire souffrir. ما حدي ما تقبلش الفكره هذه. والله مفيش هادشي بزاف. ما حدي ملي كنتقبل ان شيان سي تري بيان. ان شيان كاع الماكسيموم ديالو يقدر يدير كاكا فوق الزربيه. chacun son truc. غير هاد الفكره هذه مهمه بزاف. علاش ما كنلقاوش الانسان ولا الانسانه اللي بغينا؟ لان ما كنقلبوش على الانسان، كنقلبوا على ان ايديال، كنقلبوا على ان برانس ولا اون برانسيس شارمونت، كنقلبوا على اون ماشين، كنقلبوا على ان لوجيسيال، ما كنقلبوش على بنادم. بغينا غير السيده اللي ما غتقصحناش، اللي ما غتضرش علينا، اللي ما غاديش ما تبرزطكش، ما غاديش يقلل الاحترام، اللي ما غاديش يصدعك، اللي غيخلي لك ليسباس اللي بغيتي كلشي. حقك ولكن ما غتلقاش. بصح ما غتلقاش داكشي. ولكن نهار الا كنقلب غير على كلكان كي 100% بوزيتيف، 100% intelligent, 100% inspirant, 100% respectueux, etc. Donc, كنقلب على un mythe. L'univers n'a pas de solution pour moi. L'univers c'est comme un CV. هذا هو السي في اللي كتقلب عليه. L'univers n'a pas de proposition. Je suis désolé. النهار اللي كتقبل بان حقك تبغي quelqu'un d'inspirant, intelligent, cultivé, respectueux, gentil, tendre, affectueux، ولكن نفس الشخص يقدر واحد النهار يكون كوليريك، يكون في ان فيس، يقدر يغضب، يقدر يقول شي حاجه اللي غتقلقك. النهار كتقبل هذه الفكره هذه ان نفس الشخص fait le blanc et le noir, fait le côté sombre et le côté lumineux. L'univers عنده une proposition ou là plusieurs propositions à te faire. انا par exemple j'ai des limites نسولك باسكو ديما البنات كنقول لهم par exemple quelqu'un اللي عنده des addictions وما باغيش يخدم على راسو، ولا quelqu'un اللي عنده مشاكل نفسيه بروفوند ما باغيش يخدم على راسو، انا كنقول لا جو با اكسبتي quelqu'un اللي عنده une addiction à des drogues اللي غيبدا يستعمل داكشي ويقدر يجرني معاه، اللي عنده une dépression ما كيداويش عليها يقدر يضيمني انا. دونك لا واخا il est inspirant اللي عمرها دار جو me sens bien avec lui، لكن داك لو كوتي سومبر انا ما يسلكنيش. انا بالنسبه لي c'est pas ça le côté sombre. هادو ce sont des exceptions, c'est des cas qu'on appelle pathologiques qui demandent un accompagnement وما اصلا ما مستعدينش انك تدخلي في علاقه معاهم. فهمتي؟ انت الا دخلتي في شي علاقه مع شي واحد بحال هكا
ما كنحملش مسؤوليه للشخص اللي دخلتي معاه علاقه، كنحملك انت مسؤولية، مسؤوليه. ما كاينش شنو ماشي هو فيكتيم. شنو هو البوزوان ديالك، شنو هو الاحتياج ديالك اللي دفعك بانه ولو شفتي لاديكسيون ولو شفتي لا فيولونس ولو شفتي عدد المسائل مشيتي كومون. مشيتي كوميم. هذا هو السؤال اللي نقراو هذا كنقراو. جوني ان بو بيرتوربي بار لا بوتي دو فو ميساج. عرفتي شي كيعيط لشي دابا البنات كيبقاو يكتبوا يتاغ لوغ كوبين باش يدخلوا. tu as compris داكشي كنلقاو دي فوا دي نون دي تاغ. مانيفيك. واو دونك tu es d'accord avec moi ان الوحده اون بيرسون الا اختاريتي انسان فيه مشاكل كبيره اللي تقدر تخرجك على حياتك راه الديفو في لا بيرسون ماشي في داك اللي اختاريتي. خصني نسول راسي علاش شفت المشكل، شفت لا فيبليس، شفت لاديكسيون ومشيت كوميم. وربما في لا ناتور ديالك مايا او الناس اللي كيتصنتونا، ربما في لا ناتور tu es attiré par le danger. ربما في لا ناتور ديالك tu veux sauver. داكور يقدر يكون غزال وبوغوس ومهم وانتريسون اكسيتيرا وعنده مشاكل اديكسيون ولا مالادي، ولكن انت كيتوهم لك انك يمكن لك تنقدو. فهمتي؟ يمكن لك تصوفي، يمكن لك تنقدو. وكنمشي على اساس داكشي اللي عجبني في السيد وداكشي اللي ما عجبنيش فيه انا مايا غنقادو غنقدو وكل شيء. je me transforme en infirmière alors que moi je veux être une femme, je veux être sa femme, je veux être sa petite amie, je me transforme en infirmière. هو كيعجبو الحال il s'attache بان لقى اللي يتكلف به ويعاونو، وانت مشيتي كتقلب على راجل صدقتي وليتي l'infirmière de quelqu'un qui est malade. mais parce que tu as un besoin d'aller aider, de guérir et de sauver quelqu'un. donc ما كنخدموش على السيد ولا السيده لان سي با لوي كون كوتش، لكن كنشوفوا علاش مايا اللي اتيري بار لو دونجي ولا الا اتيري بار لا ماشي انا مابقاش كندير غير مثال مايا. انا ما عرفتش القصه ديال مايا وكنهضرش عليها. ملي كنقول مايا يعني انت ولا انا ولا اي واحد. ما عندي حتى قصه استاذ، انا ولا كيبان لي 0.01% دو دونجي كنعلق ما كنبقاش. ولكن حتى تعلمتي خديتي الدرس. واو ولكن ما يمكنلكش كون اول مره قالوا لك ما تمشيش كنتي غادي تمشي كوميم. يعني داكشي علاش انا ما كنامنش بلا مورال بالناس اللي كيبقاو يربيو فينا. افون لا واخا نعاودو نرجعوا ليكول دو سونس اللي دابا حنا بغيت الناس يستافدوا. اي واحد باغي يريقل لقيت هذا هو لو مو شي واحد اي وحده او واحد باغي يريقل مشاكل، يعني ماشي مشاكل حياته بغى يريقل حياته او ميم طون كتعطيو دي سيرتيفيكات ديال الكوتشين باش كديروا مثلا في لا فورماسيون. يا كوميم ان لون بروسيس معلوم. بعد الناس ليكول دو سونس سي لا سول ايكول ا ما كونيسونس اللي ان باراليلمون ا لا فورماسيون عندك دي سيونس دو كوتشينغ اوبليغاتوار en one-to-one et qui sont gratuites dans le cadre de l'école. Comme ça, on ne certifie pas des gens qui eux-mêmes n'ont pas été accompagnés. وميم واحد فكره اسمح لي مايا لان الناس كتغلط بزاف وانا ما متفقش معاها. الواحد ما يتصورش ان ثيرابيوت ولا ان كوتش كشخص اللي الى تو ريغلي. D'accord. Un coach, أنا عندي مشاكل, j'ai des faiblesses, j'ai des complexes, j'essaie de travailler dessus, ولكن الشخص n'est pas quelqu'un de 100% parfait qui مثالي. يعني je peux accompagner les gens alors que moi-même حتى أنا par ailleurs j'ai une psychologue, j'ai en supervision, حتى أنا je suis accompagné. الكوتش ماشي هو شخص اللي il a tout nettoyé, tout réglé. C'est très important. Donc nous on appelle ça un guérisseur blessé. Un coach est un guérisseur blessé. Il peut aider les autres, ولكن lui-même, أنا j'ai subi des gifles, des trahisons, des frustrations, des séparations, des échecs, etc. Et le coach n'est pas quelqu'un qui n'a rien traversé de tout ça. Donc oui, on certifie des gens. ماشي كلشي il va faire le coach لأن المارشي كيغربل. فهمتي ماشي اجي ديال الكوتش واخا بالسيرتيفيكا ديالك الا ما عندكش واحد لا ديونتولوجي، الا ما عندكش واحد المبادئ، الا ما عندكش واحد لا بوستور، ما عندكش ان ستيل، ما عندكش اون بويسونس، راه الناس غادي تجي مره لان الواحد يمكن لك تغشو مره، يمكن لك تغشو 10 مرات. غادي تمشي المره الاولى غادي يبان بان tu n'es pas professionnel, tu n'es pas déontologique, tu n'as pas de valeur, tu donnes des conseils que tu devrais pas donner, il reviendra plus du tout. فهمتي دونك en tout cas les conditions c'est un processus à la fin des 9 mois راك دوزتي بعد 300 400 ساعه
alors que dans d'autres écoles tu as suivi un accompagnement personnalisé en one-to-one. Les ateliers sont très puissants. La méthode اللي كنخدموا بها في l'école du sens ما كاينه في حتى شي autre école parce que ce sont des ateliers qui sont des créations de l'école du sens, qui sont des signatures de l'école du sens. يعني ما كاينينش في d'autres les écoles. groupes, oui, ils connaissent mais connaissent, c'est pas la question. En majorité ما كاينينش, mais les bases théoriques fondamentales bien sûr كاينين في les écoles, d'accord, parce qu'on n'a pas réinventé la roue. غير les ateliers ديالنا عندهم واحد الطابع, عندهم واحد la signature qui est spéciale. الناس اللي كيتقيدوا حتى هما ils ne sont admis que parce qu'ils sont eux-mêmes très spéciaux. كنشوفوا sur la base du budget, le budget il est le même pour tout le monde. كنشوفوا sur la base de la motivation, de la sensibilité, de ton projet de développement personnel. Donc ماشي اللي غادي يجي غير عنده الحق يتقيد. لا il faut vraiment voir le site www.écoledusens.ma. تاخذوا toutes les informations et si vraiment l'expérience vous intéresse, vous nous écrivez sur École du Sens ou là sur ma page ممكن نعيط لكم وي الوغ غادي تدخلوا عند سي يونس اللي حيوي انا خديت لكم لاباج ديالو لتحت من بعد هذا لو لايف راه غادي تسجل وغتلقاو في الصفحه ديالي غتلقاو فيه لادريس ديال ليكول دو سونس غتلقاو فيه لو تاغ ديال سي يونس الحيوي كوم سا ونيميرو التليفون ديال ليكول غتلقاو توت لي زانفورماسيون اللي غتحتاجوا مايا واش الناس كيطلبوك تهضر كنهضروا بالطريقه اللي قدرنا عليها الله يسمحوا لنا اوكي بغيت نناقش معكم هذا الموضوع ان شاء الله Je vais enregistrer le live, ne vous inquiétez pas. D'accord. وهاد لي ويكاند قلتي كاملين كيداروا في الدار البيضاء وعلاش اخر مره كنتو في مراكش؟ لا parce que je fais plusieurs choses quand on fait des retraites كنمشيو للشاون كنمشيو لفاس فرون في وسط هذاك 9 mais شهور c'est pas dans le cadre de l'école du sens مره كنحل des retraites اللي يمكن اي واحد يتقيد فيهم ان شاء الله. la prochaine retraite c'est le mois de septembre donc si vous êtes intéressé خاصك تصيفطها ليا باش نبوستها غنكونوا ان شاء الله في la région ديال لوريكا. une retraite les retraites c'est 4 jours et 3 nuits et qui sont en dehors de l'école du sens. Pour les groupes de l'école du sens, de la formation après la certification, on fait un voyage de la promotion. Voyage qui n'est pas ouvert au public. Ce qui est ouvert du public, c'est que dès que j'ai un week-end de libre, malheureusement ou là heureusement, je travaille tous les week-ends. J'ai un petit week-end que je regarde par mois pour ma petite famille. Et en septembre, Inch'Allah, on va faire la rentrée avec une retraite. Donc vous m'écrivez. Un hôtel, une maison d'hôte ou une auberge. Et on fait un travail. Comme une thématique. En ce moment, la thématique اللي كنخدموا عليها هي la résilience, يعني l'acceptation, انك تقبل comment transformer les douleurs en une motivation, un moteur pour avancer. D'accord? حيتاش كاين اللي كيبقاو واحدين في هذيك لا douleur, ils arrivent plus à avancer, ياك c'est ça? Oui. Parfois on est handicapé, parfois on est c'est même si handicapé moteur, on est handicapé كنبقاو محبوسين حاصلين في une expérience. Est-ce que tu veux prendre des questions ou pas? Est-ce que vous avez des questions les amis? Je viens être avec vous في سبتمبر. مرحبا بكم. انا ابتداء من اليوم اي حاجه غتكون في ليكول دو سونس, اي حاجه غدار pour les retraites مع يونس, je vais la poster chez moi avec grand plaisir. اذا كان عندي شي ويكاند يجيني خاوي ما عنديش فيه الخدمه, je serai avec vous. Inch'Allah, marhaba. Résilience, et c'est quoi ça? Ça se prononce Résilience, oui, c'est Boris Cyrulnik, exactement. C'est pas lui qui a, je parle à Rania qui a fait ça. Boris Cyrulnik, c'est l'auteur français qui en a parlé. Mais la résilience, Adna fi ddin, Adna fi spiritualité, Adna c'est une philosophie très ancienne. Taqabbul, l'acceptation, l'iman bil qada ou le qadar. Chaque spiritualité, elle a exprimé la résilience du jargon ديالها. كتعرف ديك لا كيسيون اللي كلشي كيسولها هل نحن مخيرون ولا مسيرون بلا ما نجاوبوا داك السؤال الاخر. حنا مسيرون ولا مخيرون؟ انا جامي باش نجاوبك خصني نشد الوقت باش نجاوبك. الجواب ديالي هو اننا مخيرون ومسيرون. اسمح لي ضحكت فكرت في واحد الريبونس. المهم الناس كيعرفوا هادي كيتبعوا لي ريزو سوسيو على واحد المره كشي لا ريبوندو ان بو كوتي دو سا سيتي تري درول. شنو بغيت نقولها لك نورهان دبيش اختي كتجيني من العائله انا ما فراسيش. واحد السيده قالت لك comment connaître ou comment savoir notre mission de vie. OK. Tu gardes ces deux questions mais جاوبناش على الاولى مخير ولا مسير. نبدا بهادي بلا ليسون دو في. واش مسيرون ولا مخيرون؟ اوكي. بغيتك تصور معايا, بغيتكم تصوروا معايا باش نقدروا نجاوب على هذا السؤال هذا. هما جاوبوا باسكو كلشي كوني لا
Alors, تصور معايا هاد l'image, ça me donne... Regarde, tout le monde l'écrit, tout le monde l'écrit, tout le monde connaît la réponse. Alors, imaginez qu'on est une mouche. Imagine une mouche dans un train. Voilà. دبانة في train. غادية من الدار البيضاء لطنجة. D'accord. في سميتو في البراق ولا في العادي؟ في البراق. ساعتين 5 دقائق. D'accord. ساعتين 5 دقائق. Une mouche في البراق. Alors, عطيني دقيقة. La mouche dans ce train مخيرة. يمكن لها تمشي للطواليت، يمكن لها تمشي لاكافيتيريا ديال التران، تقدر تحط فوق منخار، تقدر تخبع تلصق في شي مسكه لاصقه تحت من السياج، تقدر تلصق في الدجاجه، تقدر مخيره، يمكن لها دير اي حاجه بغات ولا قدرات دير à l'intérieur de ce train. Tu me suis? Et pourtant le train il va quand même de Casa à Tanger. واو زوينه. جدار. يعني هاد لاموش هادي مخيره، يمكن لها دير اي حاجه بغات، ولكن مسيره كوميم. شنو ما دارت؟ غاديه كوميم لطنجه. دونك انا دبانه وانتي دبانه وهي اي مخيرون. بيان سور مخيرون، لان je crée ma vie, je crée mes décisions, je crée mes rencontres, je crée mes fréquentations. Et quoi que je fasse, j'ai un chemin, c'est le même à faire entre la naissance et la mort. Quoi que je fasse, Finradi, je vais vers une vie, Inch'Allah, qui sera l'âge adulte, la vieillesse et la mort. Ça, c'est Moukhayoun Moussayoun, je pense qu'on est les deux à la fois. ما يمكنلكش تسنى شي واحد يجي يدير اختيار في بلاصتك، يعني راك مخير. Et en même temps ماشي أو مسير. En même temps que je suis مخير, je suis مسير. لان غادي في واحد الطريق اللي كتبان ليا ما حدي كنتمشى فيها، ما كتبانش ليا قبل، ولكن كنشوف فين كنحط رجليا، كنشوف راسي فين مسير، ولكن كنكتشف فين مسير، وانا كنتمشى. ما يمكنليش نعرف فين مسير بلا ما نتمشى. دونك كنتمشى بالاختيار ديالي، وانا كنتمشى كنشوف رجليا فين محطوطه في الطريق، كتبان ليا الطريق اللي انا كنتمشى فيها اللي هي انا مسير فيها. J'espère que c'est clair. La mission de vie, elle est là. La mission de vie. غنقدر نفاجئك، ولكن انا من لي ثيرابوت اللي ما كنامنش نهائيا بلا ميسيون دو في، لان لا ميسيون دو في الا لقيتي اجوردي ميسيون دو في، ربما من دابا سيمانه يوقع شي حادثه في حياتك ولا اون بريز دو كونسونس ولا ان سيمينير وتبدل عاوتاني لا ميسيون دو في. La mission de vie qui font dans les écoles de coaching, là on fait pas à l'école du sens. C'est un travail que tu fais pendant un week-end كتمشي فرحان به، ولكن شهر شهرين 6 شهور عامين selon les expériences ديالك ولي ريلاسيون ديالك عاوتاني لا ميسيون دو في ما كتبقاش فالابل. تقدر تقول مع راسك انا لا ميسيون دو في سي دو غيرير لي جون، دونك جو في فير ميديسين، ودير ميديسين وما عجبهاش قرايه ديال الميديسين وتجيك ثقيله وكذا، كتقول وانا لا ميسيون دو في ما ميسيون دو في سي دو كريي دي تابلو. لا ميسيون دو في ركزوا معايا غير واحد الدقيقه نحاول ما نطولش. La mission de vie ديالي هو أنني نعيش كبني آدم. La mission de vie, c'est la vie elle-même. Qu'est-ce que je fais dans cette vie? Eh bien, je vis. Ça a l'air con ce que je vous dis, mais il n'y a pas de mission de vie versus contre la mission de mort. Je ne suis que dans la vie. نعيش كنفيق كناكل كنخدم عندي علاقات كنغضب كنفرح كنحاول كنطيح كنوقف على رجليا. سي سا لا ميسيون دو في. لا ميسيون دو في هو انني ما نحاولش نكون ملائكه، ما نحاولش نكون جن، ما نحاولش نكون حيوان، ما نحاولش نكون جبل. لا ميسيون دو في d'un être humain c'est d'être un être humain. Et c'est quoi être un être humain? Eh bien c'est de ressentir de l'émotion, c'est de produire, c'est de réfléchir. يعني شنو كنحاول نقول لكم انك ما تحاولش انك تضبط وتحصر راسك في اون سول ميسيون دو في. ما حدك عايش ولا ما حدك عايشه، راه tu es en train d'accomplir ta mission de vie. بقيتي ناعسه في النهار سي سا ta mission de vie ديك النهار. D'accord, ce que tu dois faire ce jour-là, c'est تنعس كتفرج في نتفليكس etc. Le lendemain خرجتي سي سا ta mission de vie ce jour-là. مشيتي عاونتي شي ناس ce jour-là, c'est ça ta mission de vie. Donc انا c'est quoi ma mission de vie? C'est ce que je suis en train de faire dans le moment présent. Ma mission de vie à l'instant T, c'est d'être avec vous, avec Maya,
Et c'est ça ma mission de vie, c'est de tenter modestement c'est ça ma mission de vie à ce moment-là. Dans quelques minutes, dans quelques heures, ma mission de vie, ça va être de dormir. Dans quelques heures, ma mission de vie, ça va être d'aller emmener mes enfants à l'école. Et ma mission de vie, je la prends au moment présent. De c'est quoi ma mission de vie, ونحصر نفسي فيها ونفرض على نفسي, alors que la vie c'est le changement. La vie c'est des nouvelles rencontres. Je pense qu'il y a un blocage. Non, tu bloques.